بسم اللہ الرحمن الرحیم، نحمده ونصلی علی رسول الکریم، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ان عدۃ الشہور عند اللہ 12 شہرا فی کتاب اللہ، دا محرم میاستا او محرم میاست لال اسلامی کال والا اولنی میاستی دے میاستنا اسلامی کال ابتدا کیجی دا اغا مبارک میاستا چی دے مبارک میاستی چی نیکو اعمال وال ثواب دے نورو میاستو پا نسبت سر ڈیر زیاد بڑھاو او دغرنگے دیش دے گناہو والا صاحب گناہو والا سزاگانے دیگا کباحت لا ہم دے نور و میاست پا نسبت سر ڈیر زیادی ولی چی دا اشہر الحرم متائی اے حرمت والے میاست رجب او ذکالہ ذی الحجہ او محرم لا شلور میاست لا اشہر الحرم دی حرمت والے اغا میاست دی چھ دوتا حرمت چھ چما غرا سے اللہ پاک قسمانو ناو مزکے پیدا کری دی اگا را سے دا حرمت او عصمت و تحصیل او کافرو با مشرکین مکہ با دے خفل شرک پدور شے اسلام نمخ شے کفر آلت شے ہم دے میاستو وال احترام و عصمت پہ اکاو کچیر دے میاستی شبا دوتا دے خپل پلار وال قاتل ہم ملاو سو دے میاستی حرمت و جنب خپل پلار قاتل نواتنو نو در دیر مبارک میاستا و دے میاستی و جنب دے میاستینا دے اسلامی سال والا ابتدا سی اسلامی سال نو اکال شوری سی دے وجنا احادیث مبارکہ ہو چھے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم مکے مکرمے چبا چونکہ مکے مشرکین ہوتا دے ابراہیم علیہ السلام وال دے گا مذہب او ملت وال چھ آثار پاتا ہو نو جنو خبرو چھے بدو اگر چھے کفر شرک چھے مبتلا ہو خپل جان بے ملت ابراہیمی باندے گانا چھ مل ملت ابراہیمی باندیو او دی ابراہیم علیہ السلام مذہب وال ملت وال بے چھ شیان کول اگر چھ غلطیانی ملتیانی بے وی پچھے خو دو باغا شیان دے اگا پنسبت سر کول دو کاروشی او عبادتو چھ وا دے دے آشورے والا ورج ہم وا دس محرم والا دے دس محرم تبا مشرکین مکر و زنیولا او دغه رنگه حج چه دو بکاو حج به ابراهیم علیه السلام په یادگار شکاو نو جناب رسول الله صلی الله علیه وسلم با د مشرکین مکه سره چې کوم ابراهیم علیه السلام وال جنا لاسی عبادت په شیان به او نبوت نه مخشه به د شیانو چې شرکت سره کاو روزه بانی ولا د عاشوره والا مکه مکرمه شه حج به او سره کاو او لغرنگ چکل بے نبی علیہ الصلات والسلام مدینہ منورہ تا ہجرت او فرمایا نوال تا شکوم لا یہود با لا روزنی ولا دس محرم والا نو دونا پتا وصلہ چتا سودا روزہ چشتا نیسو ویلا چھ دا روزہ مڑا دیو رج باندے دس محرم باندے دے موسیٰ علیہ السلام او دیمولا وال چکم قوم او خاندان او بنی اسرائیل لا بنی اسرائیل تا اللہ پاک نجات پر کڑاو فراؤن غر کڑاو دوتا نجات پر او دے شکرانے شمولا دارو تنیسو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم او فرمیلا چی موسیٰ علیہ السلام سرخو مولا دے راک پلوی دا موسیٰ علیہ السلام خو مڑا باندے بیٹے رکھتا چھ دا خبرہ مڑا ہو کو نو نبی علیہ السلام و سلام دا آشورے والا روزہ ہونی ولا او بازی روایاتو نا دمرا ثابیت دا چھ رمضان مبارک میں اسلانو فرسلے
نو دے عاشورے ورځې روزېوال نبی علیہ الصلات والسلام ډېر تاکید سره حکم کړاو. انصار مدینه پسې نبی علیہ الصلات والسلام خبر استولاو چې نن دے عاشورے ورځ دا، تاسو روزه ونشو که تاسو چا روزه نه یې نیولی خوراک شا کې کړای د باقي ورځ روزې سره تېره کړو. ډېر تاکیدی حکم بیا کاو خو چې کله بیا دا رمضان مبارک میاشت فرض لے بیا دې ول فرضیت او تاکیدیت منسوخ شو. خو نفلو درجے چې بیا هم ټولو نفلو نه افضل ورځ چې کوم ده آئے دس محرم والا ده، چې دین مخ چې کال وال گناهونه الله پاک سره معاف کړي. او دا دے روزو شکم لا دے روزو عمل دے محرم چھے، چونکہ دا دے کال والا والا نئی میاستا اسلامی کال شروع کیرے، نو چھے دے محرم میاستی چھے سڑائے روزے ونچی، خاص طور باندے نو دس لا دس گیارہ لا روزے چھے کلا ونچی، نو دے کال ابتدا شی روزو وال عمل او عظیم نے کئی وال عمل سا دے عمل برکات لا گردی کال پورے اللہ پاک سلے. کار والا ابتدا سڑائے نیک اعمال سره وکي او دے روزو سره وکي، دی وجنه چکم دا محرم میاس لا قرآن چه او احادیث مبارکاو چه دے والا دیر گٹا او بزرگی را غلیلا ار کس تا پسار دا چه دا پتر لگیری شیارا دا کال تا شوری که لا زندگی وال تا دا نوائی کال شوری سا چه کم حالت چه والا کال تیر یوسان سرا سوچ کول پچار دی، یوسان سرا فکر پچار دا چی اللہ دا ماوال چکم لا دا محرم میں آستا دا محرم میں آسما والا حرام قارو چے کبیرہ کبیرہ گناہ ہو چے قل خواہشاتو چے دا تیرے ری کما دے اللہ جل شانو سرا دے محرم میں آستے چے او نیکیو سرا تعلق بڑھاو کیش. دی وجنه نبی علیہ الصلات والسلام خپل امت تا دے روزو وال ترغیب ورکړای دا او دے محرم میاست وال فضیلت او هغه او ته بیان کړی دا او دے محرم میاست چې دوه شیان داسې دي چال صحیح حدیث نه ثابت دي او نور الله سے رسومات گڑے وڑے ور گڑے سلی دي چ شیطان لائے مڑا دشمن دا لا شکلا دائے محسوس دا شکلا معلوم کی چ دغ عبادت چھ مسلمان سڑی تر دیر زیات نفع او دیر دے اللہ رضا او تاسلی جی میں والا وال خدا دا کوشش ہی چ دا عبادت تا بنیو کا کین سستی آ کلا و بنا کلا بلا بنا کلا کمائے وسوسا کلا بلا وسوسا لا تر بانے کین اگر چیرے سڑی مات وکا لا عبادت تے وک آو دیتا تیار سلے بے شیطان بلا عربہ استعمال کی بلا عربہ لا استعمال کی سوجدہ دور لو نے کمال لا کئی خویر چھے خودی تا دا سے شیان ورگٹ کا لا سے رسومات ورگٹ کا اللہ سے کسی ورگڑے کا چی دو بیا نیک عمل گنی تو بیا استغفار والا بیا سوچیو کن راجی پتی روایاتو چی راجی چی شیطان وائی چی مائے بنی آدم والا بلا ما تکڑا پو گناہ ہو باندے بلا میں اور ما تکڑا نو دو ما والا ملا ما تکڑا تو صحیح تو بے استغفار سرا ما چور محنت کڑائی او چور لو گناہوں نے پکڑی اللہ جل شانو تا زڑا اللہ تا پیشمانی او اللہ نا توبہ لا شیان ہر شای ختم سی ما اور محنت لڑ سی زیا لڑ بے اما سلو سروک ما دو علم لا ما تکڑا پر رسوماتو بدعاتو باندے دو توبہ باسی نا مثال دس محرم تلا شربت وکا آ لا قبر تلا سا چڑائی مڑائی لا قبر چ مثال اوبو پتوئے کا لا اثال ثواب چے دغشا وکا دابا
یہ مڑی با چکم دا دقا کول شربت پر دیر شو تلگی دل شو دی پر شو تلگی دل مڑی تا بدا شایش لگی دل لائی سال سواب شی ٹول اخپل جان والے پو گتو طریقی دی بیدا طریقی شو کئی لا چاہ تا زین چیو کنور جی پا دے من استغفار ہوایا ایدہ ہما شکارو تو ایدہ سواب شار دا دا سواب شار دا یو کس چکم دا ایگا نوافیل کول مزدگر نبالا نو حضرت علی رضی اللہ عنہ ہو پر آگا ایدہ چرکے لا حضرت نفل کم نفل مکو مزدگر بادا نفل نستن مزدگر بادا نفل اسے اللہ چکے مانجنا تمام نے کیا پل مانجو ہما تو اللہ پاک سزا را کہے تو عبادت کو یار لا عبادت تو سجدہ بچے رکو دا بچے تلاوت دا بچے قیام دا بچے اللہ جل شان ہوتا تسبیحات دی بچے اللہ والحمد بیان ول دی ما تو سزا را کہے اللہ پاک بو تو تیلا پل مانجو اللہ پاک سزا ندر کہے پا دے خبرے چھے سزا خطرہ دا چتا دا عبادت اتا دا حمد او دا ثنا دے اللہ والا بیان کرا او خپل محبوب پیغمبر طریقے خلاف دے بیان کرا نو عبادت حق منظور دا اللہ پا دربار چھے چھے تاست مشتا اللہ فرمائی چھے ما تاست دا محبوب پیغمبر دا نمونت رستا والے دا نہ کم چاہیے نہ زیادہ چاہیے دا نمونہ دا دے پا طریقے با جو تاسو کا تلاوت تا لائچ دے پا طریقے با نیم آدھر بار شبا قبولی آو تاسو کا عبادت تا تاسو والا کا صدقہ دا تاسو والا کا قبرو و زیارت تا تاسو والا کا محرم وال عبادت تی تاسو والا کا لباس تا تاسو والا کا اصال ثواب دا مڑو پسے ورکول دی چی چشائی دا با پسما تا منظوری چیز سنا تو وہ لیبل پہ لگے دلائی اکدا لیبل نو پہ دا لیبل چاہے کڑیر لوئے مجاہدات دا سڑاو کی شیخ احمد سرہندی مجدد الفسانی رحمت اللہ علیہ فرمائی چھے کروڑوں کروڑوں شب بیداریاں پہ کروڑاو شپے یو سڑاو در دا سب بیداری اکڑا تاجد اکڑا اکڑ دکڑ دشپا خسنت و خلاف لگا کروڑاو عبادات و سب بیداری ناش پیو لارینا اگا خوب چی غرمی نیم گینٹا لاستمال اسی اگا قیلولا دیتا وی سنت خوب لا خوب لئی گا کروڑاو سب بیداری گارنا اللہ پاک سے دیر خوند برکی او بیا فرمائی تی کزو بیت الخلا تا گڑھ سن آو بیت الخلا لیٹرین تس لیٹرین ہوتا ہے بیت الخلا بیت الخلا تا گڑھ سن پو سنت طریقے سرا ابیا سنت طریقے سرا روزن دا ما تل اگش پی تیرا ونن دیر زیادہ افضل اشکاری جی سنت و خلاف سلائے لگی آئی دا چی اللہ پاک تا سمشتا دا خوش پیغمبر دو جہان صلی اللہ علیہ وسلم دا مشتا اللہ پاک دے دے پارا سولا دا چی دا تا سفار نمونہ دا دا کتا سو چی عبادت کو حتا چی ما سر کتا سو منہ کو تا سو والا منہ پسا قبول دا چی دب طریقے سے رہی اسے خام خامینہ چی کم دا منہ ما سر نسو قوائن ما پا در چی قبول دا چی دس سارا منہ نہیں او دب طریقے باندے نہیں بہرحال دے محرم چھے یو خبر لالا چھے دا روزی نیو لدی نو دس والے لا دس گیارہ والے دے چھے مولا بزرگان صاحبان فرمائی چھے دے چھے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا خبرہ کڑے وچ یہودو کلا دس محرم والا آشوری والا روزہ نیو لدی نبی علیہ الصلوۃ والسلام متلے چھ دو سارا عبادت طریقہ یو شان لبتا سبو تلے رسول اللہ بچران کو دا خوی ونی ولا ورتلے چھ قبل کال ز حیات و بے بس نا دس سارا نو ول روزا ہم تنیس ان یہودو مخالفت پر دکاں دین لے آ کسان عبرت واخلی چی دا عبادت تا او روزہ دا
دیش نبی علیہ الصلوۃ والسلام دا خوش کڑا چې یهود او اهل کتاب سره مړوال مشابهت راي نسیا دینه جلاسی نو یو سره کنور رسومات او چې کپڑے چھے سرویشتانو چھے لے جلے مبارک چھے لا طرز تکلم چھے لا ناستے پاستے چھے لا خوراکو مراکو چھے لا غم چھے شادی چھے لا پتبع کستن مشابہت دے کسانو سر اختیار ہے دشمنان خدا و رسول سرا اللہ پا نزدیک پا لا شور ناراض کیوالا خبر ہے چھے سر غم شادی کئے اچھا غم شادی چھے دے چھے اللہ پاک نظر آزی او دے اللہ وال رسول نظر آزی او دے اللہ وال دوستان نظر آزی راضی کا دپ چھے شیطان ملعون راضی دپ چھے نن ڈول باجا گانا بجانا لا دے مورا شادی گانو لا جزو لازیم جوڑ پلائے حتی جی دندارے دندارے کور نہیں آو منج گزاری تاجد گزاری آدا سے آر نماسو سی کوش ڈنگا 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 دا دا بلا لگیا دا آو چو چو رجیا چو چو شپے آ لا غوبل سر جوڑ دا سنا نر غوڑا مثال ازرن کی گڑی را جن کئی گڑی را دا لے بجوڑ دا او لا بہائی وال حیا سوز واقعات وی کو زی چے وی ورج چور جو چھا دا پروگرام جوڑ ک او ایگا تکلی والے زنانر ٹول اس لے لڈول باجاو تا شیشلا دبل نیر اکڑا ل سنا تو خلاف شادی اکڑا دے ڈول باجے سرا ڈول باجے والا گناہ اکڑا چا خدا نا خاصتا زنا والے ارتکاب پچھے اکڑا چا زنا والے طریقے پہ جزدا کرے چا تعلق غیر شرعی او عشق مجازی والا تعلق جوڑ کو چا دے سر نور مستی واخص تلے چا زبا لگا سے شادی بیا کون اللہ سے بکون دا شور و گناہ چے دغا کسانا تا ملاو کیری پو گوشی با ایخ کس تا ملاو کیری چا دا پروگرام چیر مسلمان سرائے دورا پندی تا جان سی خواہی لا فکر کا پیدا سوئے چیر دا پندی بزو چرنگ ورن کہ خپل خو می دی گنا اچھا قبر چې دی پرو دی ا دما بس دار رسومات کیری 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 لا جذبات خو ما تیار کر تا قلا پروگرام نو عائشہ لا زنا بولے کدل تا قلا پروگرام نو عائشہ دا حیا سوز واقعات بولے کدل لا نور تر بوا ایزان چې دی کورونا دا خوینه مایند یا لا مثال لو خراب خراب تاسو په مخ حالات چې حالات تن سوا چرنګ دی او کوم کیسه لګیا دی کوم زنکی سے کہے جن کئی سے کہے لالی و کسان و برکات تا اشاء اللہ پروگرام و تا اشاء اللہ ادن ڈول باجا گانا بجانا لالی مجا یہ شادی وال دا یو دیر لازیم شائع کرنے اللہ صلی اللہ علیہ وسلم کتاب سمولا خوش پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چا فرمائی اللہ دے مجا زڑا غشونا و تخلاص کی فرمائی دا ہے سوتان ملعونان فی الدنیا والآخرہ دعا آوازوں دی چھ دے دعا آوازوں باندے اللہ پاک دنیا آخرت چھ لانت کھڑا ہے لانت دے دعا آوازوں باندے دا اللہ پاک چکم دا لوئی لانتونا پر لڑڑی دی مزمارن عند نغمہ آوہ و دا یو چکم دا دے خوشی پو وقت باندے مزمار یعنی گانا بجانا ورنتن اند مصیبہ دا مصیبت پو وقت باندے زڑا گانو والا واز اولو فریادون والا واز زاد و آوازونا چے شادی پو وقت باندے خوشی پو وقت باندے گانا بجانا ڈول باجا دے والا واز او مصیبت پو اخوان دے مڑی پو اخوان دے بل مصیبت راگا ہے آلتا چغے او چک چک آوازونا آل زناناو آل سر چکاولا او مخ پچا پیڑو وال خاندکتا جانور وال او کلا چکاوا کلا چکاوا لاد با آوازو وان دے اللہ پاک دنیا آخرت چے لانت کرائے دا دے لانتی کارو وانے مشکم نگر افتاری گانا بجانا حدیث مبارک شرح جی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی چیز دے دے پارا مبعوث سلائیں اللہ پاک دے دے پار رستا ولائیں
چې دا غانه بجانه وال آلات دا ټول میٹھاو کړ دا ختم کړ نو دا باسط وال مقصد دا لا او متی لګیا ترکی ورګی امتی شادی دا غسن پیری گانے بجانے وغیرہ موبائل لگا سے دائیں نہیں استعمال ہے گانا بجانا نہیں پوچھے رنگ ٹون دائے دا سے نہ لگے سے گانا بجانا نہیں پوچھے میوزک نہیں پوچھے اس کے دائیں سیدھا آئے گانا سی چاہ واٹس ایپ والا آئی ڈی دا لا فیس بک کو خاص خرافات و مجموعہ دا اللہ مجھے محفوظ کی واٹس ایپ دا لا بلا آئی ڈی دا دا خبرہ بازے کسان آئے گانے چپزے آئی ڈی بائیں تصویر والے نہ تصویر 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 نہ بدلی خدا دے چنا کدا خدا دا سے رنگ کدا تصویر سے خدا سے شکارے لا کھورا سدے جان جوڑ کھڑا لا دے بائیں سے کم دا شور دو کی ملا اس لے دا موبائل او نیٹ میڈیا لور دا چور لو خائند مائند دو کی ورک لے چور لے کسانو دو کی پو پھڑ لے ظاہر وان لے خطا نو دے سکم دا پا دے بائیں تصویر او بلا پا رنگ ٹون چے انورا دے سے گانا بجانا آل تا تصویر نا وغیرہ دا آئیب گنی چرما والا ایڈی دا او تصویر ما سویر نا سب دا بچرنگ گئی دا بچرنگ گبری شکڑا بانی پوچھے دا بسرنگا ایڈی جی تصویر نہیں اسرا او ایش دا رنگ ٹون بسرنگا ایسا دا رنگ ٹون یا رسا دا لا میوزک نہیں پوچھے کنا میوزک لا میوزک لگیا سا او لگا میوزک چھ چور کسانو دالتا گنٹھائی دا وار دا رنگ ٹون دا چور کسان شل دیا کدیس دیا کپنجوس دی دا ٹول گناہگاران سل دا بدخ کرتے جی رنگ ٹون پلا کولے دا دماغ شیخ و مرشید حضرت اقدس حضرت صوفی شاہ فیروز عبداللہ میمن سے اللہ برکاتم فرمائی چھ علماء و بزرگانو دا خبرہ کڑے دا چھو سڑائے قصدن رنگ ٹون میوزک وال والا گئی قصدن دا پا خطائی سر لگے دلی کا قصدن اس رائے لگے یہ چھو خطائی متائی نہیں سکانا چلو دا خطائی ہو گئے دا ایسی چھو سڑی دا جماعت تا موبائل راوڑا آنے پریش دا ویرس دا ہو گئے دا ایسی خدا شیر تا خطا یا دا ویرا شیر تا کی دیسی چے رنگ ٹون دا لگا ولا گانے بجانے والا پا نو جو مات چے گانا بجانا میوزک لائے کافر والفی اللہ خبر سو دیر لو سخت خطرہ دا کافرانو با سکول چکل با نبی علیہ الصلات والسلام غکاو کنا ولنا چکلا منش فرس جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم با طول المنجو چھ جہر کاو تو شیگا بیویلا بے بدی کفارو تنگول کول وقال الذین کفرو لا تسمعو لہذا القرآن والغو فیه لعلکم تغلبون دا قرآن تسمارو اعوذ باللہ من ذالک او بل شور و غل جوڑ کو او لوئے بلا لوئے واسون نادا کو چھے دا قرآن باندے او دو کسانو باندے تاسو غالب سو دا بدو جماعت تر نیزدو بیدا کول نبی علیہ السلام تا بیدا حکم ملاو سو چھے ماش پین او ماش دیگر دے ٹیم چھے بس بیا جہر نکے دیش با ارو با تلاوت تک ہے دا کسان بے دو شر نہ بچیو او سے دال تا سو گئے چھ رنگ ٹون لگیا سی دال تا امام کی رات سو رکڑا دا لا رنگ ٹون پا کی رات بلا ٹھول منجو بانے غالیبی کنا غالیب لگا نا او سے پا غالیب لا نو چھ سرنگا لا مسلمان کو نیت دا نا دا خو فیل دے ایگا کافر ہو والا چھے گا کافر ہو بلا آگا کا ولا شارت دا سے نارے شوڑی کو دا سے لوئے کو بل شوڑی کو چھے دا قرآن خلق صحیح نار بھی آدھخ سڑی دا لے با جوڑا کھڑا نو شیخ و مرشید صاحب داوان برکاتوں فرمی رہے چھے بزرگان دا وائی چھے جماعت چھے دا گا میوزک و حضرنگ تون او دا شور اول او دا جگہ اول او دا موبائل باندی استعمال اول دے سارا سوئے خاتمے خطرہ دا بے ما سوچ پکاو شدہ خوش
چلو ٹھیک تھا گناہ خدا حرام کار دا گانا بجانا خدا خصوص خاتمہ خو مسلمان سڑی پر ڈیر غٹ نقصان دا شیو خدا نہ خاص تا ایمان نو کا خلاص دی نو دے گناہ چی چدا سے خاصیت تا دا غٹ ٹھیم مان لے اللہ پاک شیخ سے برکت سر زین تمہا سوا چول دا غٹ ٹھیم مان لے چے کافر و فیل سا یو سا کافر و فیل کئے خدا سڑا خدا نہ خاص کا دنیا نہ کافر لے ارتی خفی لے لگا کاؤ یو سر ټول عمر کافرو وال فیل او کې کافرو لا لعنتی کارونه کوي نو چې کافرو وال اشار کې خو خاتمه به یې کسي وي دې سره ډېر دا وړا کو نه نه بازار چې وړا دا مثال آ ټینګ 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 آ تنا شو اسلا دا خپل ملګری دی یار لا ویل پچار دی او کني بیا کلا کلا په دې صحابي سنتو باندې او نبی علیہ السلام عمل باندې عمل پچار دا چې غړو ته کوته غړو پچار دی اوروڑی دا بلا دا درک دا مجنار دا چھو چھو میں زکت جوڑ کر آو قبی اللہ سڑائی مات نسی کوائے بیدے کلک کلک سڑائے شیران و صحبت چی چینی جی شیران و صحبت سر بیائی مات چکم لا بلند سی شیخ صلی اللہ برکاتہم صلی اللہ غلام ناس تو اجرے چی آو غرفے چی ناس تو نوی سڑا راگ لاؤ نوی غاپو موبائل باندھ کے انٹھے راگ اس سرنگ میں زک تکلیف محسوس پڑکاؤ گولے ہو لگی رجی صاحب دا سے بائدار سا مات مفتی رشید احمد صاحب پدرس مفتی رشید احمد صاحب رحمت اللہ علیہ فرمائی چی دا سماش یو رگ دا رگ منکر ہوئی نا کہ منکر دے اللہ شریعت خلاف کر تو بھی نا بیا سیکھتی اوپر سے اکا ادھر ہی چورا پورے میں سے دا بنکڑا ہے نہیں اٹھتی سی ویلش ماشاء اللہ کا مفتی رشید احمد صاحب وال فوٹو سٹیٹ تھا مطلب بن کھایا رہا میوزک سی کر کے بن کچھ چبیا پر آگلا یار بن کا سڑا ٹول سڑا کسان کو ننگا رہا ٹول نہ سی تو دا میوزک تے پو گھنٹہ ہی لگا بولا دا اخیر تدلی مطلب اوزا اوزا کرے سے من کرو ریخ کمپیوٹر والدہ وقت شاہ سوری وقتی آئیت بدل کی او دا خبر اللہ چھے نہیان المنکر نن مجھنا اوکا ختم سلائے دا نن دے خلق مخلوق وال دار مخلوق وال جا مخلوق وال استڑی مسیگانے مخلوق وال حدیے مخلوق وال واہوا دے جیتا مولا رسولیو چھے منکر شپی زنو جاگ نصوب کوائے چې اوس اړ ټول عمر چې ډانټ ټول عمر چې دا خبره نه یې اورېدلې چې را دا خو دا څه کې دا خو ونه کار دا لا غیبت تا دا داشاله داشار دا بدا سړا غریبا شکم دا ګرام خو نه دا دا خو دا خو بس چیرې څه اورې دلیل نه دی چې کلا کلا او ویني دا څه اورې چې الا هاي مشولې دل دا مشولې دل چې راخ کې الا دورا قدر او کې سیخو بتا بانے رخ کیری نجاق وزد کتر مانے کیری مجھے بزرگانو طریقہ لارا غلیلا چھے مخاطب تا قطعان نگوری لا سے گناہ چھے دائے پا چھے شریک کیری ایگا گناہ بانے خام خارات کئی خام خا چاہے ار بزرگ والا طریقہ بدل آئی خو منکار دائے برداشت کئی نا چھے سرائے مانے جس کتے گانا بجانا لگی آئی آو پیر صاحب دے ناس تا پچھے اقبل پیر صاحب دے جکم دا اقبل شکیری پچھے رخے او موریدان دے ناسی پچھے آلے پچھے ناسی نا دا اس خبر نا دا بلکہ دے باندے چکم دا خپل حکمت سارا خپل طریقے سارا رد کئی شاہ محمد اسد اللہ صاحب رحمت اللہ علیہ لے حکیم علماء رحمت اللہ علیہ اجل خلفاء شو دا آ سڑاو چی 48 برس پورے تکبیر اولا والے تمام کراو اویلا کیوں نہ ہو ہم نماز کے پابند عشق ہے شریعت و سنت کا ماں جی پابندی ویسا رنگ مجھ نہ کہو عشق تا عشق دا چارے 48 برس عشق نہ بغیر شیر تکی جی عشق چاہتا نہیں حاصل بس کلا یو نہ پاتا کلا بل نہ پاتا کلا 48 بس برس سفر چا قدر چے چیرے تک بھی رولان کتا او اس قسم اہتمام بیا کاؤ دی منکرات و خلاف دی گناہون و خلاف اچ ما سر یو ایس پیو کڑی ایس پیو شیر غٹا بلاوا نو ما سر چین آستا نو مائلس شوری کو نو مائلس چے چکلا غیبت تا کسات لا نو مائلس چے تو سیخ ڈاریک دبان لے رت کیا
لابیا خلائی سیت نا دیر خلاف کو گنی دیر چیستو تا ورسی نما چلو سر اوکا چیدے سران غیبت شوی گاو کنا ما سیگ دغت اوکا آخو پوی سراو کلما غجونا گوتے اخوالے تیر حضرت بدا مال دے زب پوی سلان اٹھول عمر پارا میں تو بہو بس لے ٹھول عمر پارا ما دا کدا کی سیادہ و بیوے مسلمان سڑی والا غیبت دنے ہوگا اللہ و اللہ سے چکمنا منکرات مانے اکے امونا منکرات چی خلالے بے اس رکو تر بور والا ارالا ایسا خلا کور والا خلا بچے خلا خوائن دے خلا ورینداران او دا شے پتبے ورستہو انان سبا ملگیری مضبوط والی چی دا خبرام شامل دا چی کور وال بطر لجے ازو بیتر لجے حالانکہ دا غیرت نو کا خلاف تا چتا ملگیری سڑے ہو سر ہے کدار شجو سر ہے چلو کبھی چک تا ملگیری خیال ساتے خودی خیال ساتا چیال تا منکرات ہو جائے دا لہنتی جائے دا دے اللہ نارازگی ہو جائے دا اے پردگی والا خطری دی او دے غیر محرم سر تعلقات و خطری والا جائیان دی اخپل قروال بانے سرنگ بشانو بانے غیرت سرنگ نکے لا سے غیرت چکم دا چی دے اللہ والو لے اللہ وال صفات لے اللہ محبوب وال صفات اور لے اللہ وال سے چورا کسان ترسلی ایگو پارا غیرت نائے دو والا خاصا دا بے غیرتی لا دے منافقو اور دے کفارو فجارو فساقو والا شے والا اس طرح کی غیرت پہ چار دے غیرت پہ لکر والا چکم دا ورستے لے ڈول باجی تا لے ڈول باجی تا چکم دا زنانا ہوتے چشا ورکڑ پشتن ہوتے چشا ورکڑ او مثال دے گڑے وڑے لے ویشے مخلوط تعلیم چھے مخلوط ماحول چھے مولا خوائن دو مائن تو چھے ورکڑا حیاء چادر لواشا ہو او بے حیائی والے پو سرک شری پر دینا محروم او پسونو کسانو سرچ کملا تعلقات نان چور جمخش خبرمات ملگری ویلا چھے ایوز دنانا چلور اولاد و مور خاون ترے چھے موبائل اپریڈ دے تش موبائل با دا اپریڈ دے اسے لنے اپریڈ دوں طلاق میں قبول لکھو دا موبائل طلاق قبول کا موبائل انا اپریڈ دوں ایسے مولا اخبالا بینو چھے ماں بچے دی ماں خوائن دی ماں قروال دا آدھا لگیا دا پلار اخبالا لگیا دا موبائل چھے کشت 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 چھے چشا ہے پا مخوال جا گورا چھے پسوونو غیر محرم تو گورے اللہ پاک پا دے خفل لذت تا محرم کئی کرنا حلال لذت پتا بانے حرام کی اللہ پاک قروال سرا اتفاق اتحاد پجلت ہو نہیں سکتا چرائے سی اللہ والا حکم شاہ مات کئے سترگو والا زنا دا شوری کھڑا اللہ پا دے دا ازدواجی زندگی اللہ پا دے اللہ پاک خوشگوارا نہیں ناگوارا با دے اللہ پاک دا لذت فاسکانو بانے حرام کھڑا اللہ بس یو ٹوٹل خو بھائی خدا سے نہیں کہ دایچ تو کروا لے برے چھوائے چھ دای میں لیلا دا زی مجنون یا فال نہ پہلا کیڑی چھ والا لا پس ہونا مجنون نورا گوری تے بیچرنگ مجنون ہے یو مجنون پس وان لیلا تا نورا تا گوری تے بیچرنگ لیلا ہے اس کتا ہے سر چھ لیلا مجنون دا نہ لیلا مجنون دا لا سدا سے پو موبائل خرافات چھ بس تو خبرے بکے گوجنا غیرت تے موبائل کا حیاء حدیث مبارک شرح جی چھے حیاء او ایمان دا سے ملگری دی چھے یو جی بیا بل پسی جی نن دہریت والے شوری دا نن اللہ وجود نا خلق انکارو نا والے کئے حیاء ختم سلا چھے حیاء ختم سلا ایمان مجھے ختمی جی وڑا وڑا بچے آن دی بس فیس بوک تا یوٹیوب دا خرافاتی پلا رنبائر ورکڑا لا او پلا کیا دا چشا پکے لا پوشتناو کا بچینا نصب چشا شپے چیرتا ناستے چیرتا تنہائی تا گڑ سلائے چا سرا موبائل گورے دا موبائل سرا کچھ شای دی بچے تصویران دی بچے کانٹیکٹ چا وال دی بچے فلمان دی بچے چا بلا دا بچے اللہ وال نام دا بچے کتابون دی بچے چا شای دی لا فلار جرات نسی کوایا چی بچی نا لا پتا ہوں کی بچائے ازاد دا چیچ شای بکتل بچائے نا بچائے ازادی دی اس کو جہیز چھے دا مطالبہ دا چھے زنانہ و طرف نا دا مطالبہ دا چھے سمارٹ فون با خام خیو سرا سمارٹ فون با یو سرا زکا چھے یو خاون پجابان دے پسونوں کسانوں قتل ما دے پارا ضروری دی
زیوخا ونتنو گورو دا غیر مسلم او فساق او فجارو دے لو بے حیا کسانو تو زورا جیش پی گور ما تے بچی ویلا ویلا چلنکای دا بچا چھ کملا اپ ویڈیو کال بن رکھے دا ماشا سر رکھے دا ویڈیو کال بچا اتر کڑاو پھر افسار اتر کڑاو ما فلار بچا اتر کڑاو ویلے مور تر کڑاو چلے چھ اس لاری ویڈیو کال کئے اموری ویڈیو کال اخ کئے مورے گھر پہ موبائل سو رہے اب لارے سو رہے اچھا گوری دار سیان کو اس بچا بچ رہا گا کرمیا بچا بچ رہا تھا وہ کمپل جی بچا کو لگا گوری چاہو تیرا چھ صاحب جوڑی رہے تھے بچی دیو تیرا چھ صاحب جوڑی شیخ صاحب تیرا چھ بچی دیو چاہو تیرا چھ صاحب جوڑی رہے وہ تیرا تو فوج جی جوڑے بولو تیرا کیپٹن میں جوڑے بولو تیرا تو ماسٹر جوڑے بولو تیرا دا جوڑے بچا تو بچا جوڑے وہ تیرا چھ صاحب ٹچ موبائل جوڑے والے او پہلا چھ ٹچ موبائل تک جوڑے گا چھ مور اپلار اورور اخور دے ٹولو سینے سرا ویزلہ کے دل آئے مجھ کو پلار والا مینا نہ اولی دلا مور والا مینا من اولی دلا مور مدال لگی آئی پلار مدال لگی آئی اورور مدال لگی آئی مزوان چھ ٹچ موبائل جوڑ سن بے با ٹول ماں سینے سرا لگائی یہ زنانا فیس بک پاندے اختا دا او دا موبائل کے ٹول دنیا والا گنگی دا اے بچانو حق پلا ادا کی اے خاون حق پلا ادا کی خاون پلا گیا دستر کو والا زنا نہ پریڑ دے فلم نہ پریڑ دے فیس بک خرافات نہ پریڑ دے آ لگیا دا خپل استر کو والا زنا کئی دے بے قروال حق ادا کی طلاقونا ملا اسلو او رجو ناوے تا موبائل برا کس طرح طلاق سلاسہ دری طلاقونا برا پلا لرے کراسی اسلام آباد سے نا تا مرد خانے چی دا سا دری طلاقونا اس پس کہے لابا گوگل نسیخ دائرے نمائی اقلی دری طلاقونا دے ورکڑو کوئی بات نہیں تو کسی بیا نکاح بس اقد قروالا دا طول عمر دا ناقاو اللہ شروع کیا بروق ترتیبان روق علماء اسر بدائرے نمائی کہیں گوگل نمائی ترتیبان اقلی دین والا رنمائی گوگل ناقلا سلیمان نا دے روخ خلاص کی دا کسان دا خونخاران پچناسی دا میڈیا وال چکم خونخاران دی چی اسلام دا سے شکوک و شبہات وال دا سے لوئی رنگی نئی سر پیشائی چی ایمان اسلام او جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کم اخپل زندگی دا ایگا بارے چی دا سے طریقے سر جراسیم تر گڑائی چی کتا علماء حق سر علماء راسخین و سر مضبوط رابطہ نوا دے شکوک و شبہات و جراسیمون انہ سے بچ کے دائی دا سے جیسے کسی بچے کم اتر ہوگی بہرحال دے محرم چھے یو اگر چکم ادا آ روزہ لا دے نو دس والا او کچا بیا نسلت بنی وائی و روزہ ہم نوائی سی بازی بزرگانو دیتا ہم اگر کڑے چھے و سنکے مجبوری چھے صحیح دا او بلا خبر چکم دا لا دے دس محرم شپیتا لا دس محرم پورج باندے اخپل اہل و ایال باندے فراخی دا لال صحیح حدیث نہ ثابت ہے حدیث مبارک شرح جی چچا پدے ورج باندے اخفل اہل و عیال باندے فراخی وکڑا اللہ پاک پا پورا سال دسرا دے فراخی والا معاملہ کئی فراخی صرف خوراک شنہ دا پچار دے چھے جوڑے جامے چھے فراخی پچار دا چوک بچانو تا حدیعہ پیسے میسے ورکے دے چھے فراخی پچار دا چوک ناشتہ ماشتہ بچانو تو ورکئی ناشتے چھ فراخی پچار دا چوک مثال مڑائی سارا چشا ورکئی اگا چھ فراخی پچار دا خو دے چھ خپل وس مطابق لازنج مثال یو سرا دا دواتونا کوا لستنان لسکور نور غوارا نندادا نندادا ما تکلیوال ویل چھ اگلا بلو جمعی پروج گینٹھے رو سے کولا چھ نن کم او راج دمال نخو لا خو صدی گا تا ورج صدی پیش ما تیو کس ویل چھ فراخی والا ورج دعوت میں کرد راجی با چیر تو لا خو محرم تو رج دس محرم تو رج پاتا دی اولے بود پورا جے باندے با دا دس محرم ہی کنا بود شپیتا لا بود پورا جے باندے وی علیہ وی علیہ چھے ایف ایم چھے میں قتل کا چیز کئی ایف ایم چھے آروی دل چھے ایف ایم دبا جے چوک ور قتل آئی ہے چوک پا چاہو بیان کڑی ہے کہ میں نہیں بیان کڑی ہے کہ دارو پا قتل آئی ایف ایم چھے آروی دل سار چھے وہ دے اڈے تا مشتکل کلا بزار چھے کس میں آوسی یار مولوی صاحب پرون فیس بک چھے مسئلہ قتل دا غسیو اور قتل ہے وہ یہ دا مسئلہ پر چھے کول آلمان چھے والا اور دلیل ہے چھے والا
ماں چلے آگے آگے دیکھی ہوتا ہے کیا ہاں فیس بک والے مسئلے کو فیس بک والے کو دیکھا ارے تھری ایچ ڈی والا گل نہیں بس اور خطرہ آئے کلا کلا چشا خرافات بیان ہو کلا چ خرافات بیان ہو اچھا جو کم کسان ہے گوری کا نا آ پلا ایسے ماں دے نہ پوچھتا ادھر کیا پاتے کما فیس بک والا نہیں پلا ملوڑے پلا اعتماد نہیں پا پلا جان والی علاج کہ کہنا چاہیے اینٹی بایوٹک بجان تھا کی ہو پخل علاج مانے چاہے اعتماد اطمینان نہ پورا جی ارداس نے کیا کر دو چار پو کے پلا چار پو کے فیس بک والے مسئلے لگا سی لاسل نہ جی مثال ٹھول اولا ماں ٹھول مڈا وادیا دو خوشوں کے اکثریت لے بلا سدا چھ حق کا باطل سر خلف مل اس تو حق معلوم اول او صحیح معلوم اول لاڈر گران کر دا یہ سر اسی مثال میڈیکل کورس نہ لکھڑا ہے لائے میڈیکل والو سارا محققینو کاملو ڈاکٹرانو سر شکم دائی کا سر تعلق نستا اس دا خپل مثال دویانے گوری اس دویانے چھو کو غلط یا صحیح سا کنا اس دا وہی شیر ازی گورا ازی بے سارا جلا کن تیج لکھا ہوئے تھے سوال میں پہلے کی جلا کیا ہے مسئلو دین والا دا خبر دا جو سرائے اخپلہ دینی علم کورس دن لکڑا ہے قرآن و حدیث چدائے ماہیر ندا انے ماہیر سر تعلق تھا ادائے اخپلہ وائی چیزی سر جلا کن حق بدا لکن اباطل بدا لکن ایڈان دو اللہ پکڑے اشپی سرائے لون لاس پکڑے کا نا مارا درگائے بارشاہ ہو رہا چاہے جلا کول سے آسان کر ندا بہرحال دس محرم تھا کیا بتا سن رہا پاگ سرا بدھ رج لابد والا شفا یعنی چدرم سے کلا تیرسی المر ڈوب سی دائے بدھ والا شپ بولی دے بدھ شپے تک لاشا افراخی کولا او کشا بدھ پورا جبانے کولا دے چونکہ حدیث مبارک سے دائیو حکم دا او مستحب درجے سے دا او بلا دے خپل وس مطابق دا چشا شور وس رسیری اغا مطابق پا یعنی دفراخی وکڑا نو اللہ جل شانو با خپل شان مطابق کافی ورکی اور یہ سڑا دا لقاو واس پائی دے باندے لبی آزار ہاو سونو واس پائی دے با فراخی وکی یہ سڑا با یہ سو روپو واس پائی بچانو تب مثال لس روپی روزانا ورکی لسو بجائے ور شل کڑے شل بجائے ور دیز کڑے نو رہ واس نستا اللہ جل شانو با دے مبارک عمل سرا دخ کال سے اللہ پاک روزی و تفراخ کی جابر رضی اللہ عنہ سفیان ثوری رحمت اللہ علیہ او سفیان ابن عیینہ رحمت اللہ علیہ دیر لو لو بزرگان وائی چھ مڑا لا پکا لو کالو بان تجربہ کڑے لا دغا سے دا چھ اللہ پاک دیو رج برکت سر چکم لا گردہ کال اوزی بیا اللہ پاک چکم لا فراخ اور کئی مداد و خبر حدیث میں ثابت دی روزہ دس محرم پورج باندے لائش پی باندے پخپل اہل و عیال باندے فراخی دین بغیرہ چی محرم چی نور چشای کیری تو درسومات دی کبرو تا تلل کبرو تا پدقا ورج باندے زنانا سیخی غریبانے لا مسئلہ وارو چی نن سبار ٹیم چی کبرو تا کا محرم چی کا محرم نبغیرہ زنانا پارت لگ جائز ندا کشی دا غریبانے دیر علم نشکم دا علم کمزوری دے پچھے جہالت زیادتا کسان شرک و بدات اسی گریفتار دی سڑی بے زنانا خوڑے رے کمزوری دی لہذا دے فتنے دے ورچے آو کبرو تا وطل اے جینا دے سال سواب پسے کئی چا پلار وفات صلی اللہ چا بچائے وفات صلی اللہ چا خاون وفات صلی اللہ چا چشائے وفات صلی دی دے پارا ایسال ثواب والا طریقہ اللہ پاک دمرا سانا کڑے لا دمرا سانا کڑے لا چے کی علماء سے فرمائی چے زخو لیو شیر شاعر والوائن چے اسلام والاحکامات دغا سے دی دے فرق تا بر قدم ہوتا ہے شاعر ہوتا ہی مطلب لالا چے اغنا واخلا تر سر نا واخلا تر شو پورے دا سے جائے نستا چے زگو تا پچیر دا چے دغا سے خمیدہ اسلام لگا سے مذہب دا اللہ و اللہ سے آسان احکامات تھی ایصال ثواب چور آسان دا ایصال ثواب مانا کہ ثواب کا پہنچانا ثواب و رسول لا دمرا آسان دا چی دالتا دا موبائل چی بٹن کمائی زی پیسہ دے والا فرورڈ والا وئے کنا بل چا تلجی بیلنس لات شاہ دین ہم ایصال ثواب آسان دا نیکی دے اکڑا
نفل، سنت، واجب او فرض چې څه شای چې په نام نه کوي وتاي صدقه، مال، زکات، خیرات څه شای چې وکړه اوس ته صرف دورا ویلا چې یا الله دغه وا ثواب ما پلار پسے، لا مور پسے، لا ملگری پسے، لا پلان کی خان پسے، استاد پسے، دروخ پسے ورسوے، چلے خلین عباسی حال ترسید لائے آقا ساویلا چھے دا تکلیف دن سکوائے پا خلین سویلا چھے اول نعمل کئے اخیلی دا غنیت وکی چھے دا زب پلان کی خان پا رکھوں بس وکا پا خلین موائے سکھ رسید لائے اکشا ویلا چھے مولنا خدا بیا ویرسی ما خو دیر نے کامال کڑی دیا دیر شیان ما سر جمع سلی دینا فلونا دا شیان ایگا والا سو کا طریقہ لادا چھا ویلا چھے اللہ طول زندگی چھے مل شیر نے کامال کڑائی کن نے کامال کا حج میں کڑائی دا عمرہ میں کڑائی دا تلاوت میں کڑائی دا عرصہ وال دیر نے کامال خو دیر نے کامالی کو کروڑاو اور ابونو باندی یا اللہ چھے چھوڑا نے کامال میں دی لا پلان کی کس پسے پلان کی پسے پلان کی پسے پلان کی پسے دغو پسے یا اللہ ورس ڈائریکٹ سے وہ رسی لا سے ولا خبر ابو درگان بڑا کابیرو چھڑ لے دا چیو سڑائے دا نو دا خاص خاص کسان ذکر کر مور اپلار استادان ملگرائے دا ذکر کر پنا میں واقعی دا اس پا دقا کسانو تا مثال چا چلور کا تا نفل وکڑ او دا لے چلور کسانو تا واقعی دا چیالا دے دے کسانو بسی تا وہ رسی اس پا دا چلور کا تا نفل و ثواب تقسیمی جی کا ہر یو تو پورا پورا ملاو کیش یو قول لالا چی دا با تقسیمی جی ور ابل قول دے مولا بزرگانو واللالا اوائی چی دے اللہ جلشانو کرم نا امید دا پچار دا چی دا چلو رکا تو نفل با ہر یو کس تا پورا پورا جی نو کشا اللہ سے وکڑی چی مورا پلار سرا لا اخپلوانو سرا ٹول امت شامل کا ٹول امت تا با دوال ثواب عجیبا پورا پورا کشدائی بزرگانو قول دا اکی معلومات رحمت اللہ علیہ فرمائی چی روزانہ تو دائی سال ثواب کاؤں چی اللہ ما چورا خدمات تی چورا کتابوں نمی دی چورا مثال تلاوتوں نمی دی چورا نیکی می دی چورا ما نیکا مال دی دا آدم علیہ السلام نواخلا چی تر قیامت پوری چورا مسلمانان راجی ما دو ٹھولو تور بخش دی سکدردان خلق خودی چھو مسلمانانو خیر خواہ اصلی خیر خواہ لگا کسان دی مجھ دقا کابیران چکم دا حکم خبر نی مجھا میڈیا والے پسر وانیو آ میڈیا پسر آ رنگین اسلام رتا پیش کی دا سدا دا سدا لینا خبر نی چھو مجھا کابیر چشاو مجھا خیر خواہان چوک تی مجھتا قرآن و سنت سرنگا پیش کر سرنگی ار ورساو اگر نسلائے خبر نی چھو ما کور چورا دولت تا او سروز رای کور ڈکتا اللہ روپی دو پارا بارا خواست کئی نو دے دے پارا چکم دا ایسال ثواب دیر آسانا طریقہ دا چھے چھٹیم خو ایسال ثواب پارا اللہ پاک نو رج مکر رکڑے دا نشپا انا یو خاص حیعت نا خاص تائین دا خاص خاص کئی دونے چھے پوچھے جمع کے دا ایسال ثواب بیڑیر خراب کی مجھا والا چھے خاص خاص کئی دونے دی مڑا وسا اوس پا سختی ککڑ سی وطای سختی روشا بخام خاکو سختی روشا لا بلا لے مڑا پروتا آ بلا کڑیا آ شب اسا اگر غواڑا سو جیر غواڑا دار غواڑا اچھا دیش دا سی زنانا دا سی کسانی دیر غیرتیان کسان دل تیلی پا پوچھ ہوئی سی بہترین اخلاق ہو آج چیکو مڑا سلائی دا اول خود دوائیں شی شا سلیم الفطرتی اچھا بیعت ساوال برابری اولا خوراکو کی مڑی چھ خوراک کیجی ایرا پینڈے مینڈے یا زواما پینڈے مینڈے یا زواما چھ دا دا خوشی چھ خوند کئی چا وادکڑا ایلا چا بچا میندل ایلا چا پروموشن سلا ایلا اگر ایتر رائبا بینے نا ایتر رائبا بینے نا کدبالا کا تنخواہ اسلا کنا پستور کو بچ رائنے بینے آخری وہی دعا کوا دعا کوا ترقی میں کیجیے ترقی میں کیجیے اچھا صاحبہ نو چا ترقی اس لا سولہ گریڈ نہ بتیس گریڈ تو کھاتا تو بتیس گریڈ تو کھاتا نو دا خوشی دا خوشی چے کچرک تالال کا چھ پتہ بے اکڑا
یو سړی غم دا خدا نه خاصه بچای او فات چا قرواله او فاصله دا ته مشکلی چې مړای سلاو دا سی یاران دی دا سی طبیعتو علی اللہ دی بس تاسو منو محفوظ کی تیلے خیرات مو چمال دا خیرات مو خیرات مو چمال دا پلار دی مرد دا پلان قائل دی خیرات مو چمال دی و تیلے غلا دا لور میں دی میرنم ری او دا زوی میں دی اوراتا ازو دی بکی گردم سلاماتا پے وے سکا شال را گلے لا تہ پل نہ سوال غم خستا یا کیا چھ زب استعمال کو استعمال خراب تا داس داس کسانی چھ مثال لا تعین اسال ثواب پر تعین کی چھ تختے والا روشا برابر ہے خام خواب لا تختے روشا کیا دو روائی چھ دا مڑا قبر تا مور کو زو چھ اول اول مخلی تا چھا ورکڑی نہیں لا رسم لا خالص رسم لا دے چھ شرکت نہ جائز دا ادے خورن نہ جائز اللہ کلا کلا مشترک ترقی نہ کیڑی مشترک ترقی نہ یتیمان غریبانی پوچھے لا دا سے حرام خوراک تا یتیمان و مال تقسیم نہ دا مشترک نہ دا خیرات وہ سو نس تانگارے اچھول دے اب اس پوچھے گرفتار یو مجھے خواہی نہیں مائندے اور رسید لے یا کلا لی پاپی شورا و کلا علتا پاکتا و کلا شکوا یارا خان جوڑ دا یارا مڑا دی خوص روشا خودا کنا روشا یار خیرات ہے خیرات تھا خیرات تھا نفس والا چکوں خیرات تھا نو دا تختی روشا لا درے ملا او ملا چرویشتی دا او مثال دا خراب خراب چکم دا بے جائے بے جائے دا اتنا دی بے جائے بے جائے اسال ثواب لا لا دی اللہ جل شانہو اسال ثواب آسانی پہ جائے باندھے گرانی تلاش کول دی او اللہ نعمت والا آسانی نعمت والا بے قدری بنی اسرائیل خوی دا بنی اسرائیل تبا اللہ پاک اسمان نہ تیار خوراک منا سلوار نہ سلاو بے دو تیرا شیا اللہ دسا خوراک مانے خمولا دیتی اس در سلو چیر دا سیا اللہ شیش دا سیم زکی امورا پیاس پکرو اوجے پکرو مسور دالا دا شیان پکرو دغا مشتا دغا مزارا اس اللہ پاک مشتا ایسال سواب شورا سان کرائی لا چیر تا ناس دے گنا کہ طالبان و ختم تا غشتن ضرورت نستا تختی مختی روشو ضرورت نستا چل خلی نے کئی باسی اچرا ذکر کیا سیخ کو سرسی اصاو ساو کلا کانا اور دای نا دا دیگی چا نئی بانے کر دیگی دا دیگی میں گیر غوارا خلق رو غوارا کلیوال رو غوارا اچا ودنان پچا ناستا غریبان پچا ناستا دا شور تکلفاتی او دغ نعمت برو ناشکری دا بل بازے کسان وائی چھ محرم چھ خوشی تقریب بنا کیا دائے دے شیعو رسم دا شیعو آئی چھ دا شہادت منحوس شاید نہ اس پہ جا حسین رضی اللہ عنہ تا شہادت ملاو سا دے میں اسے چھ ملاو سا لہذا محرم میں اسے کم دا اندورا میں اسنے دا نعوذ باللہ دے چھ با خوشی وال تقریب نہ کیا سرگے بنا تو رہے کالی بنا غندے داشا بنا کیا ہم مسلمانان غریبان پسی جنب سے گرفتار دے دیچے خوشیوال تقریب نور و میاس تو غندے شکتہ بے قوائے سے شادی قوائے سے خوشی قوائے سے کالی مالی آخ قوائے سے او نورا غم مناو قول شریعت چھے لا صرف درے ورو جو پورے دا او خاون وفات سا خاون پارا شجے باندے غم مناو قول چلور میاس تیا لس وجے دا دے با سوک بناو کئی دیش بلائی مثال زینت نہ کئی سرگے بنا تو رئی سار مار بنا جمن جائی رو زرک برک وال کالی بناو گندی بارا با کور نوزی لائے خواند وال حق تا نورا بل سڑی وال حق دریو را جنا بادا سوک مگنستا حسین را جنا ہو چورو ٹیم ہوا تا دے وہ سوک بناو کئی محرم میں استا لالا بارا الخلصہ لالا چی محرم میں استی چی لا صرف دو شیان لا سنت و حدیث نہ ثابت تھی دا رزق والا فراخی او دے نو دس والا روزہ نورا چی چورا شیان دے ٹول خرافات اور رسومات تھی اے دا مسلمان سڑی تے بچار دا چی خپل زندگی چی دے سنت وال احتمام کئی ہر کار نہ مخش دا پشتنا تحقیق کئی تحقیق تے علماء ربانیین نہ کئی علماء راسخین نہ دے کئی چی دا دے ما خواجہ پیغمبر والا طریقہ دا کاسے رسم لا رواج دا اللہ دے بدے خبر مشتا پورا پورا من نصیب فرمائے ربنا تقبل منا